مزيك FM الإذاعة الأولى في تونس. A eu lieu au mois d'octobre 2018, on est donc le 21 septembre 2019, c'est la deuxième édition. En un an, beaucoup de choses se sont faites en fait. C'est un instrument de lobbying, la saison bleue, pendant 3-4 mois, pour intéresser les gens, le grand public, les politiques à la question maritime en effet. Et c'est un instrument qui a servi en tout cas à 3 choses concrètes. La décision sur la construction d'un port en eau profonde à Infida. Donc l'appel d'offres a été lancé, c'est important je crois de le dire. Et actuellement donc, le secrétaire français de la mer est là pour voir comment aider à la création de cette fonction, cette mission interministérielle. Et puis très concrètement, troisièmement, se réunissent aujourd'hui les grandes entreprises françaises qui sont près de 600 dans le domaine maritime, qui représentent des budgets considérables, plusieurs milliards d'euros. Et ce nouveau cluster maritime qui est le premier qui fonctionne en Afrique, cluster maritime tunisien, qui rassemble une vingtaine d'entreprises tunisiennes qui concourent à l'économie bleue plus généralement. Et ces 2 clusters maritimes viennent de signer un accord de partenariat qui devrait permettre à ce cluster ici de se développer avec des perspectives dans le domaine du transport, du commerce maritime, du chantier naval, de la pêche, de l'aquaculture. Donc voilà, c'est 2 résultats concrets. Puis on va, je pense, le 21 septembre, voir que nous sommes encore plus concrets puisque nous allons récompenser 3 projets lauréats parmi 72 qui ont été envoyés, de collectivités, d'entreprises ou de start-up qui ont souhaité faire un projet en un an d'amélioration de la réalité environnementale en même temps du développement économique sur le littoral. Donc 3 projets vont être sélectionnés et aidés financièrement. Une première aide d'abord tout de suite, un chèque 30 000 dinars pour pouvoir faire une étude approfondie car beaucoup de ces projets sont encore des projets finalement assez virtuels et méritent vraiment d'être épaulés. Et puis un accompagnement avec des entreprises des 2 clusters maritimes français et tunisiens, mais aussi de partenaires comme la BERD, comme la Caisse des dépôts et consignations tunisienne, comme l'AFD, pour les aider à monter leurs projets. Donc on va être les tuteurs de ces 3 projets. فما الوعي على المؤسسات التونسية وفما وعي على تنمية الاقتصاد الأزرق في تونس. راهو باش نكونوا واضحين احنا قاعدين نمروا بخطر كبير اللي كامل تلافاوش سو كون ابل انتيسيباسيون. تعرف لا ميديتيراني سي اون مير ولات اون مير بوبيل. عندنا 600,000 طن دو ديشي دو بلاستيك دون لا مير ميديتيراني كو نو فيزون بارتي. احنا موجودين في البحر المتوسط. كيف فما حماية الشريط الساحلي وكما تعرفوه الناس كل كاي شنو صاير في السواحل التونسية. ابداها من جابس اللي كنا نحكيو عليها في الكونفرنس اللي هو فما معناها 10 مليون دو طن دو فوسفوزيبس اللي هو كان باسان دو كريفيت. عندنا حمايه المحيط من ناحيه، عندنا واني جنسيست اون طونكو كلاستير. وهذاك علاش كونا لو كلاستير. الكلاستير راهو سي بوكي داكتيفيتي ماريتيم، يعني هي كتله تجمع كل الانشطه البحريه والمهن البحريه، من حمايه الشريط الساحلي للصناعات البحريه للهندسه البحريه للتكوين في الميادين في المهن البحريه، المواني التجاريه، مواني الصيد البحري، مواني السياحيه، لو توريزم نوتيك، وهذم الكل يهمونا. كيف تو احنا مش نعملوا الميناء ذو مياه عميقه اللي مش نعملوه هذايا معناها اللي مش يكون ان بروجي تريز امبورتون في النفاذ، يعني في اخر ايتاب ان شاء الله نجموا نوصلوا في ديسمبر نبداو في الانجاز. تعرف ميناء النفاذ اللي هو في 3500 هكتار، اللي هو في زون داكتيفيتي لوجيستيك نتاع 2500 هكتار، وفما الميناء اللي هو مش يوقع الحفر نتاعو داخل يعني فوق سور لا تير، وكيما لي بي با كيما بورتو هولندا وبورتو واحد. مي بورتو نفاذ لازم يكون ان بور
سو كون ابيل اون انجلي جلوبال هابور. شو معناها؟ يعني يكون ان بور كونتينونتال، خاطر توا سبقونا دول الاخرى كيما طنجه سبقتنا، كيما دمياط وبورسعيد، كيما الجزائر جنجان وتشرشال، هذوما كل مواني منافسه للميناء الفضاء. اور احنا لازم نعطيهم خير. هذا هو تو الكتله البحريه الوطنيه، برمي لي بيوت نتاعها هو التنميه نتاع الاقتصاد الازرق، ونشوفوا كل مشروع في القطاع البحري من التكوين انسي دو سويت والحمايه المحيط، باش كل مشروع نعطيوه يعني الكفايه نتاعو، باش يكون الانجاز نتاعو على دراسه معمقه، ماهوش كاك عفويا او حاجه. يلزمنا نقوم بدراسات معمقه في المواضيع هذه، وهذا هو الهدف نتاع الكتله البحريه التونسيه، وهذا الهدف من العلاقه ما بين الكتله البحريه التونسيه واللي عملناها اليوم ما بين لو بارتنريا ما بين الكتله البحريه التونسيه والكتله البحريه الفرنسيه، باش نتعاونوا في المجالات هذه اون شونج ديدي ما بين لو دو كلاستر. شوف احنا وقت اللي بدينا البريمير فيرسيون تاع الفوروم دو لامير عملناه، حطينا دي زوبجيكتيف معينين. انه ساعه اولا انه الفوروم سو روتيان في بنزرت، ان بنزرت تكون لا كابيتال دو ليكونومي بلو سور لو معناتها لو نيفو دو لا ميديتراني، اي لون تيرم يعني من هنا ل 10 15 سنه فهمت لنا تكون الدافوس دو ليكونومي بلو. بدينا نخدموا مليح مع اليو بي ام اللي هو اليونيون بور لا ميديتيراني، مع السفاره الفرنسويه. من عملناه ملي كملنا الفوروم تاعنا وحنا نخدموا بور اوجوردي. دونك le fait que nous avons la deuxième version في بنزرت ان شاء الله فهمت معناتها déjà ça c'est un succès parce que il y aura beaucoup de monde فهمت جاو. احنا بالنسبه للفيرسيون تاع السنه il va y avoir des projets concrets عملنا وتكلمنا السنه اون في هذوما اللي باش يخرجوا من الموضوع نتاع الامواج. دونك لي بروجي اللي باش يخرجوا من الامواج فهمت لا سوري دي بروجي ا كونكريتيزي كي سوري فينانسي فهمت بار لا كوميونيتي اوروبيان. ومن احنا في بنزرت كذلك نو ترافايون معناتها تري سيريوزمون على خاطر عملناو الفوروم دو لا مير وضح انه بنزرت est un port qui est demandé par la communauté maritime méditerranéenne en premier lieu, mais aussi par la communauté maritime internationale. على خاطرها موجودة sur l'autoroute marine. عندنا إن شاء الله مشروع نفيضة، mais aussi il y a beaucoup de prétendants pour Bizerte فهمت لا باش يكون un port de transbordement. avec تو الابراج الكل ولاو عميقه، خاطر تو لي ترانسبورتور كلهم عندهم دي شو اسمه دي باتو افيك كينيسيت دي كولاندو فهمت معناتها دي تيراندو كبار. دونك اون اي ان تران دو ترافاي لاتسو مع نارير بي بور لو بور اللي هو باش يكون في اوتيك. دونك باش نخدموا اون انتر كوميوناليتي ما بين بلديه بنزرت وبلديه منزل جميل وبلديه المتلين وبلديه اوتيك. ان شاء الله باش نعملوا مع بعضنا ان كونسورسيوم بحيث انه وانا كنت في فيينا الجمعه اللي فاتت سور افيك سور لو كونغري انترناسيونال اللي عملته اليونايتد نيشنز في فيين concernant la mobilité électrique et les voitures électriques et l'akhiri. Donc il y a beaucoup d'intérêt pour la ville de Bizerte, pour la Tunisie, pour plusieurs investisseurs اللي يحبوا يجيو يكونوا en cœur de Méditerranée باش يكونوا قراب معناتها au marché européen mais aussi au marché africain، خاصة الصين.